حمود اخويا شاول هذا شارع صاري واجتهد على حمودة والعيادة، مشاكل بالزيادة تبينه ديما مراه، سابع عقلية وحدة العمال معاهم في العدة، قاع بيهم غير المادة في الورد يسالوا معاه، كثروا الريان من دا الهدى قاع لزوا الحمودة، كل واحد طامع في زردة ويكون شريك في الرزق معاه، حالهم كي حال الصيادة ويا لطيف واجتهادة طمع فيهم ولا عادة، حمودة راه فاهم القصد معناه، حمودة والعيادة يحصيلها كيما العادة، يسلكها وين ما يغدى، طماع ما ياكلهاش معاه، خمم فيها ديما البدا في راسه فكرة وحدة، كيفاش ينفق في العيادة ينال ويخلف شقاه، عول وعزم فيها وبدا ناوي تجيب له السعادة، ولا يخسر ويتهدى مشروع يريب معاه، أرهن ماله وتحدى يا يربح يا بالفايدة، ولا يتفوكر بالغدة يتهدم قاع اللي يبناه، حمودة والعيادة مشي سهل يشد البدا، أمور عليه معقدة الله يحسن عونه مقواه، حمودة. Au revoir Madame Hamouda. Au revoir ma fille. Tu étais bien servie? Oui, merci, comme d'habitude. Au revoir, merci. Au revoir ma fille, au revoir. Oh, c'est l'heure du vaccin, le pauvre Pipo. روح هذا هو الوقت. Pipo, où il est mon petit? Pipo. Pipo. Oh mon chien, viens, viens mon cœur, viens. Oh mon petit poussin, توحشتك. اوي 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 سمعت فيك، توحشني انت تاني. C'est fatigant aujourd'hui. Bonsoir Zahia. Bonsoir. Bonsoir Pipo. والله العيد زهية. اليوم داك مون امي كمال جاب لي 11 جوار بور لي ماسي فريمون عييت. دونك عندي ان ترافاي حنبوقتيني كاش تخيك هكا خفيفة باش نروح. ما قلتليش راني جاي نفطر، ما كان والو، كاينه شويه فيوندا شي عطيتها لبيبو مسكين. فيوندا شي؟ Et moi je mange quoi؟ كاين لا سوب لو حريره. انا ناكل حريره بارده تاع سيمانه؟ نو زهية سي با بوسيبل. هو يضرب في الكفتانه لا سوب سي با بوسيبل. مالها لا سوب مالها؟ سي بيان بور لا سونتي. تو دابور راك مريض من ليستوما. داكور جو مونج الحريره. ايكوت حموده سي لور، عندي رونديفو شو لو فيتيرينير، بيبو اليوم عنده الفاكسان، اي ابخي نكمل لي كورس تاوعي، نمشي عند الميكانيسيان نشوف الطوموبيل اللي كملها. بون جو تو لاس، ما تنساش كي تكمل غسل لاسيات تاعك. ها سي بيان. فيان بيبي فيان. والله سي بيان. هو يضرب الكفته ما يغسلش لاسيات، يوم هو الحريره غسل لاسيات تاعي. شراك تقول؟ نو سي كوا جو مونج الحريره سي كوا.
صافي. مالك؟ علاش راك مدلي شواربك؟ راك زحفان؟ راكي تشرشيلي ولا وشنو؟ انا شوالبي مدني نهار اللي عرفتك انتيا. يا عجب الخدمه اللي نحبها قلبي ما نلقاهاش. واش من خدمه راه حاب قلبك؟ يا اخي على بالك انا هي مول البحر، انا تما في الماء نخرج الخدمه. خوك يحسدني 4 سنين وانا دوموندي له في ليبرجمون ما يعطيهاليش، حاسدني. تخيل كون راني تما باش نعيش عزيزتي ووليدي نعيشهم ماماي. جبت لي ضحكه هنا وما راكش مسلكها، وين تحرى تروح لبلاد الناس. وما تنساش خير خويا، ما تنساهش، راه يجيب لنا القش، راه متهلي فينا ما خصنا والو معاه. ما تزيديش تبدي لي القش، سمعي ولا لا؟ الشيفون هذاك تما طلع الباب ما يلبسوش، تقولي لي القش كيفاش عجبك؟ نسيبو يبعث له في لورو ومخلي له فينا قد سخط، وانا تهضري لي على الشيفون؟ اي معليش، ونقولوا يكتر خيره. هيا وريني ديك التبسيمه، برك انا بزعاف. هيا راني دايرت لك واحد الفطور هايل، عديسه بالهبره نتاع البقره. شنو؟ خليني نكمل لك الصافي. اليوم درت واحد الصفقه عندي ما نقول لك، بعت 17 بدعيه وخلصوني كاش طبله. كاش كاش عبالك توحش العدس اللي داير هديه بالبقره تاع الهبره. هايل. السلام عليكم سي صالح. اهلا خويا سي بوهجر، كي راك؟ كي راك داير؟ جبت لك الدراهم. ودي يا سي بوهجر اخويا، والهضره ماشي هكذا. تفضل تفضل سيدي تفضل. وين راه؟ اعطينا 2 كازوزات. الله كي راك اخويا؟ شوف سي صالح، جيتك على واحد النقطة. دروك انا في جوان راهم جايين مولين السكنة لا، انا وين نروح؟ انا هنا وتقول لي وين نروح؟ رجع تشوف رجع. الهضره راهي في التليفون دوك نفريها لخويا دوك. وي شكون؟ شوالا شكون انا؟ صالح خوك سيدي. صالح يعيط، سي با فري، مداري غير بيبي خويا، غير حمار مات واقيلا. شوفي ماشي راكم جايين في جوان؟ ان شاء الله في جوان نجو ان شاء الله. ما كان والو راك تسقسي. او نوجد لكم الفطور كيما العاده ولا عشاء داك هو مشخشخ وكاع. سلمي على حموده بزاف واه. صح تهلا في روحك. هيا راهي دافيه الحيه. باش ما ننساش نجيب لك الدراهم هاك واحسب. نحسب سي بوحجر حابركك رجال ملاح. Oui, alors j'ai une place 14h demain, ça vous convient? Allez, on fait comme ça. Merci, bonne journée. Au revoir. Ça s'est bien passé? Alors, tenez. Par contre, n'oubliez pas, vous avez le rendez-vous. Alors, attendez, lundi 14h15. Merci. Bonne journée, au revoir. Jenna, vous pouvez me dire s'il me reste des rendez-vous, s'il vous plaît? Alors, oui. Un rendez-vous dans 30 minutes, c'est Monsieur Durand. Très bien. Vous l'envoyez dans mon cabinet? D'accord, docteur. Merci. Bonjour Gina. Bonjour. Comment ça va? Ça va? Il est là, Monsieur Hamouda? Non, il est en rendez-vous extérieur, mais il en a pour 5-10 minutes à peu près. Allez-y, installez-vous. Merci. Je vous sers quelque chose à boire, peut-être? Oui. Un verre de lait pour Pipo. Allez, je vais vous chercher ça. Merci. C'est fatigant, monsieur Albert. Normalement, aujourd'hui, c'est bien passé. Ben, comme d'habitude, vous avez des mains en or, donc pas de soucis. Merci. C'est mon boulot, normalement, c'est mon boulot. Mais je te donne un conseil d'ami. Le repos, surtout le repos total. Comme d'habitude, repos total, pas de problème. Et merci pour le café. Et n'oubliez pas, la deuxième séance, on va monsieur le mardi.
Ça sera avec plaisir. Au revoir Allez, mon au ami, revoir. à toutes. Merci. Oh mon petit poussin. Calmez-vous et ne vous inquiétez pas, Madame Hamouda, on va le retrouver, il doit être par là. Elle était là, Gina. Je sais. Elle était là, à côté de moi, dans mon bras. Oh mon Dieu, Pipou. Calmez-vous, s'il vous plaît, on va le retrouver. Qu'est-ce qu'il y a, Gina? Elle est malade? Non, elle a perdu Pipo. Oh, Pipo. Où est passé Pipo, Zahia? C'est à cause de toi. Moi? Oui. C'est pas possible. Moi, j'étais pas là. Et parce que عرف بلي جيت نحوس عليك عقل بلي قزيته في الدار. هو زعف من قزيتها في الدار. نورمالمون انا زعفها هو يضرب في الكفته. المونج دي كفته. اي موا جو مونج دو حريره وانا ما زعفتش. نورمالمون moi نعطيها من الدار سي با لوي. Écoute Hamouda, si tu ne trouves pas Pipou, tu rentres pas à la maison. Oh le pauvre Pipou. La maison. Zahia. Attends. Zahia. Attends, Zahia. Bon, s'il vous plaît, aidez-moi à chercher Pipo, il faut absolument qu'on le retrouve là. Oh le pauvre Pipou. زهية بركي ما دايره في روحك هكا. إلي لا دولا كلينيك ما عنده وين يروح. Non, il faut faire une annonce, في الجورنال, في la télévision. Oh Pipou. زهية تركبي ركبي. زهية. صايي دوسمون صايي. Allez, soyez bienvenus, la Grinta. Chiquita. Allez, quitte-moi, cheveux longs comme quitte-moi. Si elle me quitte pas, je la quitte pas. Quitte-moi. Elle a passé toute la nuit à flotter. Elle est pas dans le même degré les filles d'à côté. Je la regarde dans les yeux en sirotant mon cocktail. Elle m'a vu dans le pays, elle me prend pour... راهم يعيطوا لي شو شكاين. وا جوليان وي. vous l'avez trouvé? Merci. هاي لقاوها في لا كلينيك وانتي مقلقه. الحمد لله يا ربي الحمد لله. Écoute, il faut faire demi-tour maintenant. انا ما عندي وين نروح. روحوا للدار دوك هما يلحقوا لي. هيا. غدوه ان شاء الله ندير معروف. صح ان شاء الله غدوه ديري معروف ديري. ودي بحي كبش. Joyeux anniversaire, Shahrukh Khan. Joyeux anniversaire. joyeux anniversaire. Joyeux anniversaire, Shahrukh Khan. Joyeux anniversaire. Ouais. fatigant hein. زهية سي با لا ميوزيك عندنا في الدار. C'est vrai. La musique elle est forte. Tu as laissé la télévision شاعلة؟ انا كاع ما نديرهاش على بالي هنا التريسيتي غالي ما راناش في البلاد. Peut-être c'est Karim, hein? Karim, mais c'est trop fort, c'est pas possible Karim, hein. C'est trop fort, viens voir, viens. Bizarre, hein? J'ai fait les ongles, j'ai fait les blagues sur mes cheveux longs. T'aimes bien, il est gentil et simple, pas besoin de venir me chercher سي زهية لا فاتيك تاع الخدمة tous les jours حتى غلطنا دخلنا عند لي فوازان. اي باردون اكسكيزي نو. Non, Hamouda, c'est notre maison. Notre maison? Oui. Qu'est-ce qu'il y a? C'est l'anniversaire de ton fils, Shahrukh Khan. Mon fils Shahrukh Khan. Oui, Shahrukh Khan, l'acteur lindo. وشكون هذا شاروخ؟ C'est ton fils? مون فيس شاروخ خان. ربحت مليحة طري بيان ربحت. Viens, descends. C'est papa normal. normal. دايرين ديسكو في الدار. C'est mon anniversaire. ما قلتليش كنت نجيب لك كادو، ما قلتليش. ما جبتيش كادو بابا؟ شحال تلبس الحزامة؟
38. قدك نيشان، والله لا قدك هذا عمي، والله لا قدك. سي كول بابا. سي كول، غادي نكوليه له سي كول. حطو حموده صوتي فاتي يزري صوتي. arrête حموده من السينما arrête. غادي وليد ديسكوتيك، اروح انا نشوفك. يلا Oh maman, c'est pas comme ça. Papa, c'est un miracle. اسمع لي كوكي اسمع لي، انا ما قلتليش بلي كاينه اون انيفرسير انا دابا راسي. حجبني بابا حجبني، والله نسيتني. حموده عزيز نوض تخدم على روحك، بركة ما بقى بالتلفزيون. هذه الدعوه راهي هكذا. دعوة راكدة، راني في السيمانة اللي فاتت ديتك 3 ملايين يا راجل. يا اما 3 ملايين هذيك سلعتها في الطابله تاع الفاكهه، عمرت بصح راكي تعرفي واحد بوه مريض، وحده تتوحم، لا حباب لا صحاب، الكريدي راك تعرفوا انا حشام وحنين اللي جاي يدي. انا في هذيك الطابله اما زعما غير لقيت روحي زايد على روحي وصاي. ايوا واخرتها وين؟ شوفي اما خاصني 5 ملايين باش تلحقها ب 3 ملايين اللي فاتت. ها ما تقلقيش، 5 ملايين في 15 يوم ردها لك 10 ملايين. واش من مشروع هذا اللي في 15 يوم يدخل لك 10 ملايين كيما راك تقول؟ الهضره فليكسي كونيكسيون، الناس راها تمشي وتهدر. ما خمي مليح، هذا المشروع فيه فايده. فيه فايده صح. خليني نطلع حساباتي ونشوف، نروح ندير الفطور بوك دوك يجي. صح. Amouda. Oui, c'est Hia. Tu n'as pas vu Cookie? Normalement, il est dans la chambre. ما داش الفطور تاعها مسكين دوك ينقص. C'est pas gentil, toujours cookie. حتى داري داري ديسكوتيك. Arrête. Cookie. وي ماما. اروح تفطر ولدي. افطر ولدي افطر دوك تنقص. شاروخان qu'est-ce qu'il y a dis-moi qu'est-ce qu'il y a مالك مشنف؟ والله tu m'as choqué. رجيتي ميزامي. Quoi? رجيتي ميزامي كشفتني. غادي نبلوكيهم ماشي رجيتيهم. Toi داير لي داغي ديسكوتيك. Normalement moi je fâche, c'est pas toi. Hein? Ici رانا en France. إلا ما جاناش ضو 2000 à 3000 euros. La vie elle est trop chère. Les voisins, le tapage. N'oublie pas, حنا عرب. Un peu de sérieux, hein? Un peu de sérieux, Cookie. أنا نقول لك un peu de sérieux. Oh بابا سي ترو ها صباح ربي. خليه يفطر سبحان الله العظيم طحت عليه ديريكت. إلا جون خليه يعيش لا في تاعه. Ah non, je regrette Zahia. Ah non, c'est non je regrette. C'est mon fils واللي قرب به. Il n'oublie pas, احنا عرب. ها؟ يليق يتبع القاعدة نتاعنا، سي صا. شو دار مسكين؟ دار دونسي شوية ما فيها والو. Ah oui, ah bon, danser dans ma maison. ما فيها والو. C'est bien normalement. Allez danser gars. C'est ça normalement. Toi c'est pas papa. هادي واه مامو. What's this? C'est ça l'éducation, c'est ça. ولد واحد باغي تاكله.
نو خليني نربي ولدي، ايفون ربي ولدي بيان سور ربيها ما فاصون. كوكي مون بيتي بوسان كوكي. ربحت بيبو كوكي وانا قاعد في وسطهم. السلام عليكم. السلام ورحمة الله. السيدة بن مغيد زبيدة. نعم أنا هي، خير إن شاء الله. ما تقلقيش يا مدام ما تقلقيش، أنا محضر قضائي جيت نبلغك برك. خير. لا غير خير إن شاء الله. فيه قضية نتاع ورث راهي محل نزاع قضائي ما بين الأب نتاعك والشريك نتاعو. نعم. المحكمة راهي فصلت نهائيا في الحكم. الشريك نتاعو دا المصنع والأب نتاعك رجعت له العيادة. برك يلزم انت والاخ نتاعك تروحوا غدوه ولا في اقرب وقت ممكن للمحكمه باش تمضوا على واحد الوثائق. راكي تعرفي يا مدام الاجراءات الاداريه. راني فاهمه. انا بحب نبلغك باللي انت والاخ نتاعك هما الوارثين الشرعيين. مبروك عليكم العياده. تفضلي المبلغ. ربي يحفظك يسمعك يسمع الخير. امين. ورثنا. ادخل تشرب قهوه. بارك الله فيك يا مدام مره اخرى ان شاء الله. مبروك عليكم. شكرا. ربي يحفظك يسمعك يسمع الخير ان شاء الله. ربي ينورك. عزيز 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 ورثنا ورثنا بصح ورثنا ورثنا ولدي ورثنا عزيز ولدي. واش كاين فهموني واش كاين؟ ورثنا ورثنا العياده تاع بويا. سما ما كاينش العدس. ما كاينش العدس. ورثنا حمود اخويا شاول هذا. شارع صاري واجتهد على حموده والعياده، مشاكل بالزياده تبينه ديما مراه، حالهم كي حال الصياده ويا لطيف واجتهد طمع فيهم ولا عاده. حموده راه فهم القصد معناه، حموده والعياده يحصيلها كيما العاده، يسلكها وين ما يغدى، طماع ما ياكلهاش معاه. يخمم فيها ديما البدا، في راسه فكره وحده كيفاش ينفق في العياده، ينال ويخلف اشقاه. عول وعزم فيها وبدا، ناوي تجيب له السعاده ولا يخسر ويتهدى، مشروع يريب معاه. ارهن ماله وتحدى، يا يربح يا